ناظرین اهم خبر اوان سان شيئر ڪري رهيا آهيون ته پشاور جي دير ڪالوني ۾ مدرسي اندر ڌماڪو ٿيو آهي جنهن جي نتيجي ۾ 7 ڄڻا شهيد ٿي ويا آهن جڏهن ته خطابي ٻارن سميت 70 کان وڌيڪ زخمي ٿي ويا آهن ڌماڪي ۾ شهيد ٿيلن جا ماڻهو ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو ويو آهي ڪيترن ئي زخمين جي حالت ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي ناظرين ڌماڪي کان پوءِ سيڪيورٽي فورسز علائقي کي گھيري هيٺ آڻي ڇڏيو آهي جڏهن تائين امدادي ڪاروائيون جاري آهن سي سي پي او پشاور محمد علي گنداپور جو چوڻ آهي ته ڌماڪو ٽائم بم ذريعي ڪرايو ويو ڌماڪيدار مادو بيگ ۾ رکيو ويو هو ڌماڪي ۾ 4-5 ڪلو گرام ڌماڪيدار مادو استعمال ڪيو ويو ناظر اهم خبر هڪ دفعو ٻيهر اوهان کي ٻڌائيندا هلون ته پشاور جي دير ڪالوني ۾ مدرسي اندر ڌماڪو ٿيو آهي جنهن جي نتيجي ۾ 7 ڄڻا شهيد ٿي ويا آهن جڏهن ته خطابي ٻارن سميت 70 کان وڌيڪ زخمي ٿي ويا آهن ناظرين ڌماڪي ۾ شهيد ٿيلن جا مڻ ۽ زخمين کي اسپتال منتقل ڪيو ويو آهي ڪيترن ئي زخمين جي حالت ڳڻتي جوڳي ٻڌائي پئي وڃي ناظرين ڌماڪي کان پوءِ سيڪيورٽي فورسز علائقي کي گھيري هيٺ آڻي ڇڏيو آهي جڏهن ته امدادي ڪاروائيون جاري آهن سي سي پي او پشاور محمد علي گنداپور جو چوڻ آهي ته ڌماڪو ٽائم بم ذريعي ڪرايو ويو ڌماڪيدار مادو بيگ ۾ رکيو ويو هو ڌماڪي ۾ 4-5 ڪلو گرام ڌماڪيدار مادو استعمال ڪيو ويو